ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى، يۇتۇبتىكى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلار. ئاۋازىم قانداق كېلىۋاتىدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاۋازىم كېلىۋاتقان بولسا، بىر خەۋەر قىلغان بولساڭلار. بولدى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاۋازىم كەلدىمۇ، يوقمۇ؟ كەلگەن بولسا، كەلدىمۇ؟ ياخشى چىقتىمۇ ئاۋاز؟ تامام. ھازىر قېرىنداشلار، مەن مۇشۇ ھازىر يۇتۇبتىمۇ، فېيسبۇكتىمۇ توغرىلاۋاتىمەن ئىككىلىسىنى. يۇتۇب ۋە فېيسبۇكتا تېخىمۇ ياخشى بىر ئۈنۈمگە ئىگە بولۇش ئۈچۈن. بۇ ھېلىقى نېمىشقا ئەسمائى ھۇسنانى، قۇرئانغا كۆرە ئەسمائى ھۇسنانى ئۆگىنىشكە مەجبۇر دېگەن ۋاقىتتا، بىز ھېچقانداق بىر كىشى مەجبۇر ئەمەس. ئەمما بىز ئۆزىمىزنىڭكى بالىسىنىڭ ئىسمىنى قويۇش ئۈچۈنمۇ ئەر-خوتۇن مەسلىھەتلىشىپ، چوڭ ئانىسى، چوڭ دادىلىرى، شۇنداقمۇ، ھەممە تەرەپنىڭكى. شۇلار بىلەن مەسلىھەتلىشىپ، مانا يېڭى بىر بالا دۇنياغا كەلدى. ئاللانىڭ لۇتپى، بىزگە ئامانىتى. بۇنىڭ ئىسمىنى نېمە دەپ قويىمىز دېگەننى مەسلىھەتلىشىش ئۈچۈن ھېچ بولمىسا بىر-بىرىدىن پىكىر ئالىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنىڭ ئىسمى قويۇلىدۇ، مۇراسىم ئۆتكۈزۈلىدۇ، ئەزان توۋلىنىدۇ، يېقىن-يورۇقلىرىمىزنى چاقىرىمىز. بۇ توغرىلىق ھېلىقى ئادەتلىرىمىزنى مېنىڭكى بۇ يەردە قايتىدىن توختىلىپ ئۆتۈشۈمنىڭ ھاجىتى يوق. ئەمما بىز ئاللانىڭ ئىسمى دېگەن ۋاقتىدا، ئاللانىڭكى گۈزەل ئىسىملىرى، سۈپەتلىرىنى ئۆگەنگەن ۋاقتىمىزدا، ئۇ توغرىلىق گەپ قىلغان ۋاقتىمىزدا، بىز چوقۇم ئاللانىڭ بىزگە ئۆگەتكىنى بويىچە، يەنى قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرگە ئاساسەن، بىز ئۇنى تەلەپپۇز قىلىشىمىز، ئۆگىنىشىمىز، تەتقىق قىلىشىمىز لازىم. ئاللا بىزگە قانداق ئۆگەتكەن بولسا، شۇ بويىچە ئۆگەنسەك، ئۆگەتسەك، يايساق، تېخىمۇ ياخشى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا، ئەسمائى ھۇسنانى قانداق قىلغان چاغدا ياخشى ئۆگىنەلەيمىز دېگەن ۋاقىتتا، ئەنە بۇنىڭكى ھەر خىل ئۇسۇللىرى بار. يا ئەسمائىل ھۇسنا توغرۇلۇق يېزىلغان كىتابلار، قۇرئانغا كۆرە، ياكى سۆزلەنگەن دەرسلەر، شۇلارنى تىڭشايمىز. ياكى بولمىسا باشقىلار سۆزلەپ بەرگەننى تىڭشايمىز دېگەندەك ئۈچۈن. يەنى بۇنىڭكى بۇ توغرۇلۇق ئىزدەنگەن ئۇستازلار بەك جىق. مەن مۇشۇ 2006، 7، 2008-يىلغىچە ئارىلىقتا سۈرىيەدە تۇرغان، دىمەشقتا، تۈركچە شام دەيدۇ. شۇ يەردە راتىبىن ئەن نەبۇلسى دەيدىغان بىر ئۇستاز بار. بىز جامىئە كوردان دېگەن جامىنىڭ، ئەبۇ نۇر. بىز تۇرغان يېرىمىز جامىئە كوردانكەن، ئۇنىڭ ئەتراپى. بىز ئوقۇغان يەر جامىئە ئەبۇ نۇر دەپ بىر يەر بار. بىر ئۇنىۋېرسىتېتچۇ. شۇ ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان. ئۇ يەردە ئەرەب تىلى، قۇرئان كەرىم، يەنە نۇرغۇن نېمە، فىقھى دېگەندەك دەرسلەر بولىدۇ. بىز ئاساسلىقى شۇ قۇرئاننى قانداق ئوقۇش، ئۆگىنىش، تەلەپپۇز قىلىش، ئۇندىن كېيىن ئەرەب تىلىنى ئۆگىنىش ئۈچۈن ئۇ يەرگە كەلگەنتۇق، شۇ يەردە ئوقۇغانتۇق. بىر قانچە دوستلىرىمىز بىلەن بىرلىكتە شۇ يەردە ئۆگەنگەن بولدۇق. ئەرەب تىلىنى، ئىسلامغا ئالاقىدار نېمىلەرنى. شۇ جامىغا بىر 200 مېتىر، 300 مېتىر كېلىدىغان شۇ مۇھەممەد راتىبىن ئەن نەبۇلسى دەيدىغان ئۇستاز. ھازىرمۇ داڭلىق بۇ ئۇستاز. سۈرىيەدە تۇرالماي، باشقا يەرگە، ئەرەب دۆلەتلىرىدە، مەملىكەتلىرىدە ئىستىقامەت قىلىپ، دەرسلەرنى بېرىپ يۈرۈۋاتىدۇ. شۇ ئۇستازنىڭكى دەرسلىرىنى تىڭشىغانمەنچۇ. ئۇ ۋاقىتتا باشقا دوستلىرىمىزمۇ بارتتى بىزنىڭكى. باشقا دوستلىرىمىز بىلەن بىرلىكتە ئەسمائىل ھۇسنا دېگەن دەرسنى شۇ يەرگە بېرىپ، ئاللانىڭ 99 ئىسمىنى، ھەر بىر دەرستە بىر ئىسىم ئۆگىتىتتى ئۇستاز. ئەمدى ئۇ نەبۇلسىنىڭكى دەرسى، ئەمدى مەن سۈرىيەدىكى ۋاقتىمدا ئاساسەن ئاشۇ سۈرىيەدە سائەت 8-9 دۇكانلارنى ئاچقان بولسا، دۇكاندارلار، بازارنى ئېچىشنى باشلىغانلار، دۇكانلارنى، ئىشخانىلارنى ئېچىشنى باشلىغانلار ئاشۇ ئادەمنىڭكى دەرسى بىلەن باشلايدىكەن. رادىيودا شۇ ئادەمنىڭ دەرسى بېرىلىدىكەن، ئاشۇ ئەسمائىل ھۇسنا دېگەن دەرسى. ناھايىتى كەڭ تارقىلىپتىكەن يەنە. بۇ ئەسمائىل ھۇسنادا نېمە ئۆگىتىلىدۇ دېسە، ئەسمائىل ھۇسنادا ئاساسلىقى ئاللانىڭكى ئىسمى سۈپەتلىرى ئۆگىتىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز شۇ دەرسنى بىرلىكتە تىڭشايتتۇق. ئۇندىن كېيىن سۈرىيەدىن ئىستانبۇلغا كەلدۇق 2008. 2008 ئىستانبۇلغا كەلگەندىن كېيىن بۇ يەردە باشقا تەپسىر دەرسلىرىنى تىڭشىدىم. مەسىلەن، مۇستافا ئىسلامئوغلۇنىڭكى ھايات كىتابى قۇرئان، تەئۋىلۇل قۇرئان، تەپسىرۇل فۇرقانمۇ دېگەن ئاشۇنداق بىر تەپسىر دەرسى. ئۇنىمۇ 15 يىلدەك قىپتۇ ئۇ ئۇستاز. ئۇ تۈگىگەندىن كېيىن يەنە 5 يىل مەخسۇس، 83 دەرسقۇ دەيمەن. يەنە 5 يىل مەخسۇس كىتابىنى ھەم يېزىپ، ھەم قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دەپ، بىر تەرەپتىن كىتابىنى يېزىپ، چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن دەرسىنى سۆزلەيلىكچۇ. بۇرۇنقى دەرسىدە 15 يىل شۇ دەرسنى قىلغان بولسا، 15-يىلىسى كىتاب چىقىرىلغان. ئەمما ئا دەرستە بۇ ئەسمائىل ھۇسنادا ھەم يازدى كىتابىنى، ھەم دەرسنى قىلدىچۇ. 15 كۈندە بىر دەرس بولاتتى ئاقابەتتە. بىز شۇ دەرسكە بېرىپ تىڭشايتتۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ دەرسلەر تۈگىدى. تۈگەپ ھازىر ئەمدى سىرەتۇل قۇرئان، سىرەتۇل قۇرئان دەپ يېڭى بىر دەرسنى باشلىدى. بۇ دەرسمۇ ھازىر 57-دەرسكە كەلدىغۇ دەيمەن. بۇنىڭدا ئۈچ تۆت يىل بولۇپ قالاي دېدى. ئەمدى شۇ دەرسنى قىلىشتىن بۇرۇن ئۇستازما مۇشۇنداق قۇرئان، ئەسمائىل ھۇسنادىكى بۇ ھېلىقى ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، ئاللاھنىڭكى كىمكى 99 ئىسمى سۈپىتىنى ياخشى بىلسە، ئۇ جەننەتكە كىرىدۇ توغرىلىق خوش بىر ھەدىس بار، خوش بېشارەت دەپچۇ بىر ھەدىس بار. ئاساسلىق مەزمۇن دېدىم ئەمدى. ئۇندىن باشقا يەنە بۇ بازاردا ئېقىپ يۈرگەن، سىرتلاردا مۇشۇ ئىككى ھەدىسنىڭ ئىككى خىل ۋارىيانتى بار. بۇ ئىككى خىل ۋارىيانتقا ئاساسەن ئۇ ھېلىقى تىزىملىكمۇ، ئاللانىڭ ئەسمائىل ھۇسنانىڭكى تىزىملىكىمۇ ئوخشىمايدۇ. بۇنىڭ بىرسىدە، يەنى ئىككىلىسىنىڭ، ئىككى تىزىملىكتە ئەمدىچۇ، بىر تىزىملىكتە 24، يەنە بىرسى 26 ما شۇنداق. قۇرئان كەرىمدە بولمىغان ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرى بار. ئەمما دەرسنىڭ بېشىدا مەن دېدىم، ئاللانىڭكى ئىسىم سۈپەتلىرىنى بىزچۇ ماكان-ماكان ھېلىقى ئۆزىمىز خالاپ قويۇۋالساق، بالىمىزغىمۇ بىر ئىسىمنى تاللاپ، مەسلىھەتلىشىپ، يىغىن ئېچىپ، ئەزان چاقىرىپ قويغان يەردە، ئەمدى ئاللانىڭ ئىسمىنى، ئاللانىڭ ئىسىم سۈپىتىنى ئۆگىنىشكە توغرا كەلگەن چاغدا، بىز ئۇنى ئۆزىمىز خالىغانچە، ئۆزىمىز ياكى بولمىسا باشقا قۇرئاننىڭ سىرتىدىكى يەرلەردىن ئۆگەنسەك خاتالىشىپ قالىمىز. شۇڭلاشقا قۇرئانغا دەۋەت قىلىشىمىزدىكى ئىشنىڭ باشتىن ئاياغ، ھەتتا ئاللانىمۇ توغرا تونۇش ئۈچۈن قۇرئانغا دەۋەت قىلىشتىكى سەۋەبىمىز شۇ، شۇ. شۇڭا بۇ ئەسمائىل ھۇسنا. بالام، بۇ يەردىكى ئەسمانىڭكى كىتابنى ئېلىۋېتە، بولماي. يەردىكى ئالتە دانە ئەسما بار. يەنى، ئۈستىگە چىقار. ئاستىدىكى شۇ. ھە، ئاشۇنى ئالساڭ بولىدۇ. ھە، ئالامسىز. يەنە بۇ، ئەسلى بۇ چوڭ كىتاب. ئەسمائىل ھۇسنا دەپ، مۇنداق، بۇ بەش جىلدقۇ دەيمەن. ما ئەڭ كېيىن نەشر قىلىنغان كىتابى، بەش جىلدلىق كىتاب چىقاردى. بۇنىڭدا، مانا، شۇ يەردە ئايەتلەر بىلەن ئۇنى چۈشەندۈرۈپ، تەپسىر قىلىپ يېزىلغان ئۈچۈن. ھەر بىر كىتابتا بىر قانچە ئىسىم بار، ئەسما بار، ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى. بۇ بۇرۇنقى نۇسخىلار تۈگەپ، بۇنىڭ ئۈچۈن ھازىر بەش قىسىم، ماقۇل، ئۈچ قىسىم تۇرىدۇ. يېڭىدىن يەنە قايتىدىن نەشر قىلىنماقچى. ئەمدى بۇ ئۇستاز بۇ 99، بىز دەرسنى باشلاشتىن بۇرۇن، بۇ 99 دېگەن كۆپلۈكنى بىلدۈرىدۇ. بەلكىم ئاللانىڭكى ئۇ قەدەر جىق ئىسمى بولماسلىقى ياكى ئۇنىڭدىن جىق بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ پەقەتلا قىزىقتۇرۇش ياكى بولمىسا مۇبالىغە شەكلىدە قوللانغان بولۇشى مۇمكىن دەپ باشلىغان. ئەمما لېكىن ھەقىقەتەن قۇرئاننى شۇ 5 يىل جەريانىدا، دەرس بېرىش جەريانىدا ئەڭ ئاخىرىدا كەلگەن يەكۈنى، دەرسنىڭ ئوتتۇرىدا كېلىدۇ، ئىككى، ئۈچىنچى جەلسە دېگەندەك شۇ. ھەقىقەتەن ئاللانىڭكى 99 ئىسمى بارلىقىنى شۇ يەردە تەتقىق قىلىپ، ئۆگىنىپ چىقىدۇ. ئاندىن كېيىن بىزگە دەرسىدە سۆزلەيدۇ. ناھايىتى خوش بولغانلىقىنى نېمە قىلىدۇ. ئەمدى ھېلىقى ھەر بىر ئادەمنىڭكى، مانا، ئاللاغا ئىشىنىمىزغۇ بىز. ئاللاغا ئىشەندۇق دېگەن بىلەن، ئەمما لېكىن بىز ئۆزىمىز، مېنىڭ ئاللاھىم، مەسىلەنچۇ، مېنىڭ خىيالىمدىكى ئاللا، تەسەۋۋۇرۇمدىكى ئاللا قانداق ئەمدىچۇ؟ ئۇ ئاللانىڭ سۈپىتى قانداق؟ ئۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، لا ئىلاھە ئىللاللا دېگەن تەۋھىد كەلىمىسى ئارقىلىقلا بىز تەۋھىدنى ئاددىي چاغلاپ قالساق بولمايدۇ. ئاللانىڭكى بىز خىيالىمىزغا كەلتۈرگەن ھەرقانداق ئىسىم، ھەرقانداق بىر سۈپەتنىڭ ئۇنىڭغا ئوخشىمايدۇ ئاللاچۇ. ئاللا ئەمدى بەلكى ما نېمە فىلىمنى كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن، ھىندىستاننىڭكى PK فىلىم دەپ بىر فىلىم بار. بۇ يەردە تاشقى بىلادتىن كەلگەن ئادەم نېمە دەيدۇ؟ ھېلىقى دىن ساتار پېرىخون، دىن ھېلىقى ئادەم بىلەن، دىن ساتار بىلەن شۇ يەردە دىيالوگلاشقان ۋاقىتتا نۇرغۇن ئادەملەر يىغىلىدۇ، نەق مەيداندىن تارقىتىدۇ. شۇ يەردە دەيدۇ، مەن سەن ياراتقان ئاللاغا ئەمەس، خۇداغا ئەمەس، مېنى ياراتقان خۇداغا ئىشىنىمەن دەيدۇ شۇ. ئىككى خىل خۇدا بار شۇ. ئاللانىڭ تەسەۋۋۇرىدا باشقىلارغا تەسۋىر قىلىپ بەرگەن، باشقىلارغا تاڭغان بىر خۇدا تەسۋىرى، ئۇنىڭدىن كېيىن بىزنى ياراتقان، پۈتكۈل كائىناتنى ياراتقان ئاللانىڭ ئۆزىنىڭكى، ئۆزىگە خاس تەسۋىرى شۇ. ئۇ نەدە دېسە، قۇرئانى كەرىمدە، قۇرئانى كەرىمدىن ئۆگىنىمىز ئەمدى شۇ. شۇڭا نېمىشقا قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دەيمىز دېگەن ۋاقىتتا، خاتا ئۆگىنىپ قالماسلىقىمىز ئۈچۈن، توغرا بولغان ئاللا تەسەۋۋۇرىنى ئىنشا قىلىش، بەرپا قىلىش ئۈچۈن، ئۆگىنىش ئۈچۈن قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دەيمىز. ئەمدى ھېلىقى ئەسما توغرۇلۇق كىتابلارنى ئىزدىسەڭلار، نۇرغۇن، ئىنتېرنېتتىن بېقساڭلار، نۇرغۇن كىتابلار، نۇرغۇن نەرسىلەر چىقىدۇ. مەسىلەن، بۇ يەردە دۇئالار، ئاللا تائالانىڭ 99 گۈزەل ئىسمى دېگەن مانا بىر كىتاب بارمىچۇ؟ بۇ كىتابمۇ ئەۋلاد نەشرىيات تەرىپىدىن چىقتى. بۇنىڭكى ئۇيغۇرچە ناھايىتى چىرايلىق ئوقۇغىنىمۇ بار. مۇشۇ ئەسمالارنى يېزىپ، شۇنىڭكى مەنالىرىنى يازغان سانائى دەمىرجى ئۇستاز. بۇمۇ شۇ قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنامۇ، مەن تېخى تولۇق بىر كۆرۈپ چىقمىدىم. ئەمما لېكىن ناھايىتى ياخشى دۇئالار بار. بۇنى بۇرۇن بىزنىڭكى TRTدا ئىشلەيدىغان بىر قېرىندىشىمىزمۇ ئوقۇپ، بۇ ئەسماسىنى، رادىيودا ئىشلەيدىغان قېرىندىشىمىز تارقاتقان، سانائى دەمىرجىدىن رۇخسەت ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ كىتاب چىقىپتۇ. سانائى دەمىرجىنىڭ نېمىسى، ئىنتېرنېتتا ئىزدىسەڭلارمۇ سانائى دەمىرجى ئەسمائىل ھۇسنا دېسەڭلار، ئەنگىن نويان ئۇستازنىڭكى ئوقۇغان ناھايىتى ياخشى نېمىسى بار. ئۇندىن كېيىن بۇنىڭ ئەسمائىل ھۇسنا بار. ئۇنىڭدىن كېيىن يېقىندا يەنە ئاللاھنىڭ گۈزەل ئىسىملىرى دەپ ما كىتاب چىققانلىق. ئۇستاز مۇھەممەد يۈسۈپ ئۇستازنىڭكى كىتابى. بۇمۇ ناھايىتى قاتتىق مۇقاۋىلىق چىققىلى. بۇنى مۇشۇ ئەۋلاد نەشرىياتى نېمە قىپتۇ. مۇقاۋىسىنى، ئۇندىن كېيىن بۇ بەتلىرىنى لايىھەلىگەن قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. بۇ كىتابمۇ ناھايىتى ياخشى، ئوبدان چىققان. ئەمدى ئۇيغۇرلاردا ھازىر ئەسمائىل ھۇسناغا نىسبەتەن بىر خىل قىزىقىش پەيدا بولغانلىق. ئۇندىن كېيىن ئايشەمگۈل دەپ بىر قېرىندىشىمىز بۇنى شۇ ئوقۇپ، ئەسمائىل ھۇسنانى بىزنىڭ ۋاتساپ گۇرۇپپىلىرىمىزدا پايلىشىپ قىلىۋاتقان. ئۇمۇ ناھايىتى ياخشى ئۈنۈم بېرىلدى، كۆپ ئادەم تىڭشالدۇق. شۇڭا ئەسمائىل ھۇسنالارنى بىز قۇرئانى كەرىمدىن ئۆگەنسەك تېخىمۇ ياخشى ئۆگىنەلەيمىز. ئۇنىڭدىن باشقا، ئەمدى بۇ شۇ نېمە ئۈچۈن ئەسمائىل ھۇسنا دەپ نېمە قىلغان توغرۇلۇق بىر بىر نېمە بارتى؟ قاراشلار ئەھلى. مەملىكەتلەر باغاشلار. ئىككىنچى. بىر پاۋېرپوينت ھۆججىتى بارتى، بۇ تۈركچىدە بۇچۇ. مەن ئاشۇنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى ئىدىم. نېمە، نەق مەيداندا قانداق قىلىمىز بۇنىچۇ؟ بۇنى بىلەلمىدىم. تامام، ئۇ چاتاق يوق ئۇنىڭدا. لېكىن بىز شۇ پايدىلىق يەرلىرىنى ئالىمىز شەيخ نەبۇلسىدىن. ئۇندىن باشقا يەنە مىسىرلىق يەنە باشقا ئالىملىرىمۇ بار. ناھايىتى نېمە قىلىپ تۇرۇپ سۆزلەيدىغان بىر ئۇستاز بارتتى تېلېۋىزور قاناللىرىدا. ھەتتا شۇ مەككىدە، مەككە ئاستىدا ھېلىقى سائەتلىك بىنانىڭ تۇرۇپ تۇرۇپ مەككە كۆرۈنىدۇ تېلېۋىزوردا سۆزلىگەن. بىر ئۇستاز بار، ناھايىتى داڭلىق، شۇنداق قىلىپ سۆزلەيدىغانچۇ. ئەسمائىل ئۇستازدىن 33 دانە ئەسمانى تاللاپ سۆزلىگەنتى. ئۇ دەرسنى مەن تىڭشىغانتىم. ئىشقىلىپ، ناھايىتى ياخشى دەرسلەر بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇ دەرسلەرنى تىڭشىساق، ئۇندىن كېيىن بۇ كىتابلارنىمۇ ئوقۇساق، ناھايىتى ياخشى بولىدۇ دېمەكچى. مېنىڭكى باشقا يەنە دېمەكچى بولغان گەپلىرىمنى، كۆرسەتمەكچى بولغان ماتېرىياللارنى بىر يەردىن كۆرسەتسەم ياخشى بولاتتى سىلىگە. ھازىرچە مەندىكى ئۈستۈن ئەھلى. قانداق قىلىمىز بۇنى؟ قانداق، ئارقا پىلاندا قانداق چىقىرىشنى بىلەلمەي قالدىم. ئەسلى شۇ پاۋېرپوينت بارتتى، PPT. شۇلارنى سىلەرگە كۆرسەتسەم بولاتتى، جېنىم قېرىنداشلار. ئۇنى مەن ئايرىم، باشقىچە ئۇسۇلدا دەرس قىلسام بولغۇدەك. ئانا شۇ ئىدى. بۈگۈن مەن نۇرغۇن قېتىم پايلاشتىم. نېمىنىڭكى كاتالوگلىرى بار، مەسىلەنچۇ. ئەسمائىل ھۇسنانىڭكى. سىلەرگە كۆرسەتمەكچى بولغىنىمنى مۇ يەردىن كۆرسىتىپ باقاي. دېمەكچى بولغىنىم نېمە دېسەڭلار. ھازىر كۆرسىتىمەن. بۈگۈن مېنىڭكى fb.com يانتۇ سىزىق تەدبىرياي دەپ كىرسەڭلار، مېنىڭ فېيسبۇك بېتىمگە كىرىسىلەر. شۇ يەردە بۈگۈن پايلاشقان نەرسىنىڭ ئىچىدە مۇشۇ ئەسمائىل ھۇسنانىڭكى كاتالوگى دەپ بىر نەرسە پايلاشتىم. بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. مانا. مانا، ئەسمائىل. قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا، ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى كاتالوگى دەپ، بۇ QR كودنى نېمە قىلساڭلار، كۆرسەڭلار، شۇ يەردىن كۆرۈنىدۇ QR كود. بۇنى مۇنداق كود قىلىپ چىقىرىپ قويدۇم. مۇشۇ كودنى ئوقۇساڭلار تېلېفونۇڭلارغا PDF ھۆججىتى چۈشىدۇ بۇنىڭچۇ. شۇ يەردىن سىلەر ناھايىتى گۈزەل قىلىپ سىزىلغان رەسىملەر بار. شۇ رەسىملەر ئارقىلىق بىر ئۇستاز شۇ رەسىم ئارقىلىق ئىپادىلەش ئۈچۈن بۇنى بىر كاتالوگ ئىشلەپ چىققان ئەمدى شۇ. مەن شۇ كاتالوگنى سىلەر بىلەن پايلاشتىم. بۇنىڭدا قانداق مەزمۇنلار بار دېسەم، مەسىلەن، مەسىلەن، مانا رەسىمگە قارىساڭلار، ئەل قائىم، ئەل قائىمۇ دېگەن ما سول تەرەپتىكى ما رەسىم. ما رەسىمگە قارىساڭلار، ئۇ شۇ قولدا سىزغان سىزما رەسىم. ما ئوڭ تەرىپىدە، بۇنىڭكى ما تەرىپىدە، ما يەردە ئاشۇ ئايەتنىلا ئېلىقلىق. ئەسلى كىتاب كاتالوگىنىڭ ئۆزىدە بۇنداق ئەمەس. رەسىم بىر بېتىدە، ئۇنىڭ ئارقىسىدا باشقا ئۇنىڭكى شۇ چۈشەندۈرۈلۈشى، ئۇنىڭدىن كېيىن ئايەتلەر. يەنە ئاشۇ ھېلىقى ئەسمائىل ھۇسنا، قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دېگەن كىتابتىن ئېلىنغان ئايەتلەر. مانا، قارىساڭلار، رەسىمىنىمۇ شۇنداق چىرايلىق سىزىقلار. شۇ كاتالوگنى مەن سىلەر بىلەن پايلاشتىم ئەمدى شۇ. مۇشۇ كاتالوگ، مانا. ئەل ئەزىم، مانا. ئەل ئەزىز، مانا. مۇشۇنىڭغا ئوخشاش. ئەل باسىر. ئەل بەسىر. مانا. ئەل بەدىئ دېگەندەك شۇ، مانا شۇنداق چىرايلىق رەسىم بىلەن سىزىپ، بۇ ئۇستا بىر رەسسامكەن، شۇنداق ئىپادىلەپ چىقىرىلغان شۇ ھېلىقى تەسۋىرلەرنى شۇ. مەسىلەن، ئەل ئەۋۋەل. مانا قارىساڭلار، بۇ قۇم نېمىسى شۇ. تەسەۋۋۇرغا بايكەن. ئاشۇ ئاللانىڭ ئەسمالىرىنى بىر نېمە قىلىپ، بىر ئىپادىلەشكە تىرىشىپتۇ رەسىم ئارقىلىقچۇ. ئەمما لېكىن مۇشۇ رەسىمنىڭ ئاستىدا بىر بۇجىكىدە بىر ئايەت يېزىپ قويغانلىق. بۇ ئايەتتە نېمە دەيلىك دېسە، بۇ ئايەت بۇ ھېچقانداق بىر نېمە نەرسە، لەيسە كەمىسلى شەي. ھېچقانداق نەرسىگە ئوخشىمايدۇ. يەنى ئاللا بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدىكى ياكى بولمىسا بىز كۆرگەن، بىز خىيال قىلغان ياكى بولمىسا كۆرگەن ھېچقانداق بىر نەرسىگە ياكى بىز ئىپادىلىمەكچى بولغان، ئىپادىلەشكە، تەسۋىر قىلىشقا، خىيال قىلىشقا تىرىشقان ھېچقانداق بىر نەرسىگە ئوخشىمايدۇ دەپ تەسۋىرلەيلىگەنتىچۇ. يېزىقلىغان شۇ ئايەتنىچۇ، شۇ يەردە كىشى يېزىپ قويۇپ، مېنىڭ مانا سىزغانلىرىم ھەقىقەتەن ئىپادىلەشكە ئاجىزلىق قىلىدۇ، ئاللانىڭكى ئىسىملىرىنى، سۈپەتلىرىنى. مۇمكىن ئەمەس، مەن ئۇنى سىزالمايمەن. مانا بۇ ئايەت مۇشۇنىڭغا گۇۋاھ دەپ ئايەتنى يېزىپ قويدى ئۇستازچۇ يەردە رەسىمنى سىزغان. ئەمدى شۇ كاتالوگنى مەن مۇشۇ نېمىگە چىقىرىپ قويدۇم. بىزنىڭ ئۆزىمىزنىڭ تور بېتىدە بار. ئۇندىن كېيىن چۈشۈرۈش ئادرېسى بار. ئاشۇ QR كودنى ئوقۇساڭلار كۆرەلەيسىلەر. ھەم تۈركچە تەرجىمە، ئاشۇ تۈركچە چۈشەندۈرۈشىنى كاتولىكنىڭ PDF يوغىنىتىپ ئوقۇساڭلار ئوقۇيالايسىلەر. رەسىملىرىنى چۈشۈرۈۋالاي، رەسىملىرىنى، PDFنى رەسىمگە ئايلاندۇرۇپ، مەن رەسىمنى ساقلىۋالسام، رەسىمنى ساقلىساڭلار بولىدۇ. چۈشەندۈرۈشىنى ئوقۇپ، شۇنى پايدىلانساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر يەنە مۇشۇنى بىرلىكتە ئۆگىنىمىز، بىز بىرلىكتە ئۆگىنىشنى خالايمىز دېسەڭلار، مەندە بۇنىڭكى پاۋېرپوينتلىرى بار. بىر قېرىندىشىمىز لايىھەلەپ چىقارغان پاۋېرپوينتكەن. مەن ھازىر پاۋېرپوينتنى سىلەرگە كۆرسىتەلمەيۋاتىمەن. ئەمما بۇ يەردە بۇ 32 بەتلىك مۇشۇ نەدەن ئەسمائى ھۇسنا، نېمىشقا ئەسمائىل ھۇسنانى ئۆگىنىمىز دېگەن بىر تام تەسۋىركەن بۇ. بۇنىڭدا ئەمدى قىسقىچىلا بىر ئۆتكۈزۈۋېتەي مەن ناھايىتى تېزلا. سىلەر كۆرەلمەيسىلەر، لېكىن مەن سىلەرگە بۇنى نېمە قىلاي؟ نەق مەيداندا سىلەرگە سۆزلىگەن بولاي. نەدەن ئەسمائى ھۇسنا دەرسلىرى دېگەن ماۋزۇنى قويۇپ، بۇ 2017-يىل 4-ئاينىڭ 1، كەنان قاراخان دېگەن قېرىندىشىمىز ئۇستاز رەتلىگەن، تۈزگەن بىر تام تەسۋىركەن. بۇ نەدەن ئەسمائىل ھۇسنا دېگەندە، نەدەن ئەسمائىل ھۇسنا كىتابى، يەنى نېمىشقا بۇ كىتاب يېزىلغان دېسە، ئاللاھقا ئىنانلارنىڭ تەسەۋۋۇرلىرىنىڭ ۋاھىينىڭ ئىنشا ئەتتىگى ئاللا تەسەۋۋۇرىدىن گىدەرەك ئۇزاقلاشتىغىچە. يەنى ئاللاغا ئىشەنگەن ئىنسانلارنىڭكى تەسەۋۋۇرىدىكى ئاللا چۈشەنچىسى ۋەھىينىڭ، قۇرئاندىكى ئاللانىڭكى، بىزگە بىر، ئاللانىڭ تەسەۋۋۇرىدىن، ئاللانىڭكى سۈپەتلىرىدىن ئۇزاقلاشقانلىقى ئۈچۈن. بۇ بىرىنچى سەۋەبى. ئىككىنچىسى، دوغرۇ بىر ئاللا تەسەۋۋۇرىنى ساھىب بولمادىن، ساھىھ بىر قۇللۇق، يەنى توغرا بولغان بىر ئاللا تەسەۋۋۇرىغا ئىگە بولماي تۇرۇپ، سەھىھ بىر قۇللۇق، توغرا بولغان بىر قۇللۇققا بەندىچىلىك قىلالمايمىز ئاللاغا، ئىمان ۋە تەسلىمىيەتتىن گەرچەكلەشمەيەجەكى ئۈچۈن. توغرا بولغان بىر بەندىچىلىك قىلالمايمىز، ئىمانىمىز ۋە ئۇنىڭغا بولغان تەسلىمىيەتچىلىكىمىز، ئۇنىڭغا بولغان بويسۇنۇشمۇ توغرا بولمايدۇ، قېيىپ كېتىدۇ دېمەكچى ئەمدى شۇ. ئاللا دوغرۇ بىلىنمىدىن، تانىنمىدىن، ئاڭلاشىلمىدىن، بۇ ۋە ئۆبۈر ھاياتىن ئانلام ۋە ئاماجىنىڭ ئەسلا ئاڭلىشىلاماياجاق ئىچىن. يەنى ئاللا توغرا بىلىنمەي تۇرۇپ، تونۇلماي تۇرۇپ، چۈشىنىلمەي تۇرۇپ، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيا ھاياتىنىڭكى مەنىسى ۋە مەقسىتى ئەسلا ياخشى بىلىنمەيدۇ. ئەسلا بىلىنمەيدۇ. ئەسلا بىلگىلى، توغرا مىخلانمايمىز. مەناسىغا ئىگە بولالمايمىز دېمەكچى ئەمدى شۇ. ئۇندىن كېيىن نېمىشقا ئەمدى ئەسمائىل ھۇسنانى ئۆگىنىمىز دېگەن ۋاقتىدا، بىرىنچىدىن، دوغرۇ بىر ئاللا تەسەۋۋۇرى ئۈچۈن. توغرا بولغان ئاللا تەسەۋۋۇرى. ئىككىنچى، ئاللاغا ساھىھ بىر قۇللۇق، ئاللاغا توغرا قۇللۇق، بەندىچىلىك قىلىش، ئىمان ۋە تەسلىمىيەت ئۈچۈن. باشتا نېمە ئۈچۈن يېزىلغانلىقىنى دېدۇق، ھازىر ئەمدى بۇ يەردىمۇ تەكرارلىنىپتۇ. ئاللانى، ئۈچىنچىسى، ئاللانى توغرا بىلىش، تونۇش، چۈشىنىش ئۈچۈن. تۆتىنچىسى، ھاياتنىڭكى مەنىسى ۋە مەقسىتىنى بىلىش ئۈچۈن دەپتۇ ئۈچۈن. ئاللا دېيىش مەنا دېمەكتۇر، دېيىشتۇر دەپتۇ. تېزرەك ئۆتىلى ئەمدى. ئانلامسىزلىقنىڭ سونۇجى، ئەگەر ئۇنى ياخشى چۈشىنەلمىسەك، ھاياتىمىزنىڭ بىر مەنىسى بولمىسا، مەناسىز بىر ھايات يۈك، مەناسىز، مەناسى، روھى، مەناسىز بىر ئىنسان، ھاياتىدا بىر مەنا بولمىغان ئىنسان، بىر يوقنىڭ ئورنىدا، يەنى مەناسى يوق بىر دۇنيامۇ بىر مازارنىڭ ئورنىدا بولىدۇ، دەپتۇ. ئەمدى ۋەھىينىڭ ئىنشائاتتىكى ھاياتنىڭ كودلىرى، ۋەھىينىڭ ئىنشائاتتىكى ھاياتىنىڭ مەركىزىدە ئاللا بار. بىرىنچى تەۋھىد قانىتى، ئىككىنچى ئادالەت قانىتى دەيدۇ. بىرىنچى تەۋھىد قانىتى، بۇ ئاللا بىلەن بولغان ئىلىشكىدە ئاللاغا شېرىك كەلتۈرمەسلىك. ئىككىنچى ئادالەت، ئىنسانىي ئىلىشكىلەردە، مۇناسىۋەتلەردە ئادالەتنى تۇرغۇزىمىز ئەمدى. ئەمدى بۇ ئىككىسىنى ياخشى چۈشىنىش ئۈچۈن، ياخشى ئېلىپ بېرىش ئۈچۈن بۇنى ئۆگىنىمىز ئەمدى. ئاللاھنىڭ پروژىلىرى بىرىنچى ئىنسان، ئىككىنچىسى كائىنات. ئاللا ئىنسان، ئاللاھنىڭ پروژىسى، يەنى ئاللانىڭكى بىر پروژە تۈرى ئەمدى شۇ. ئاللا پىلانى، ئاللانىڭ پىلانى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن تۈزگەن، نېمە قىلغان، ياراتقان نېمىلەردىن بىرىنچى ئىنسان، ئىككىنچىسى كائىنات. ئاللا ئىنسانغا شاخ تامىرىدىن داھا يېقىن. ئاللا ئىنسانغا شاخ تومۇرىدىنمۇ تېخىمۇ يېقىن. يەنى گۈرەن تومۇرىدىن. ئۇنى باشقا بىر ئۇستاز نېرۋا ئۇچلىرىدىن، نېۋرونلاردىنمۇ يېقىن دەپ مۇنداق ئالىدۇ. كائىنات ئاللا گۆكلەرنىڭ ۋە يەرنىڭ نۇرىدۇر. ھېلىقى سۈرە نۇرنى ئوقۇساڭلار بىلىسىلەر. ئاللا يەر ۋە كۆكنىڭكى نۇرى. ئىنساننىڭكى مەسئۇلىيىتى، ۋەزىپىسى يەر يۈزىنىڭكى خەلىپىلىكى، يەر يۈزىنى گۈللەندۈرۈش. ئەنە بۇنىڭدا ئەمدى ئىنسان تاسارىم، ئەقىل، ئىرادە. ئىنساننىڭ ئاماجى ئەقىل، پىلان، لايىھە، ئەقىل، ئىرادە ئۈچى بىرلىشىدۇ. ئىنساننىڭ ئاماجى يارىتىلىش ئاماجىغا ئۇيغۇن بىر ھاياتى ئىنشا ئەتمەك. يەنى بىزگە ئاللا نېمە ئۈچۈن ياراتقان بولسا، يەر يۈزىگە خەلىپە قىلىش ئۈچۈن ياراتقان بولسا، بىز شۇنىڭغا لايىق ئىش قىلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئىنسان ئاللاھنى تونۇمىسى كېرەكمەكتۇر. شۇڭلاشقا بىز ئاللانى ياخشى بىلىشىمىز، تونۇشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئىنسان ئۆزىنىڭ ۋەزىپىسىنى قىلغان چاغدا ئۇنتۇماسلىقى كېرەك بولغان نەرسىلەر بۇلار. مانا، ئۆزەل يېتەنەكلىرى دوناتىلدىغىنى. يەنى بىزنىڭ ئالاھىدە بىر ئۆزىمىزگە خاس بىر نېمىلىرىمىزنىڭ، قابىلىيەتلىرىمىزنىڭ بارلىقىنى، ئەڭ گۈزەل قاۋامدا يارىتىلغانلىقىنى، يەنى ئەڭ چىرايلىق شەكىلدە يارىتىلغانلىقىمىزنى، ئەقىل، ئىرادە، ۋىجدان بىلەن ئورۇنلاشتۇرۇلغانلىقى بىزگىچۇ. ئۇندىن باشقا چەكلىك بىر نەرسىگە، چەكلىك بىر مەخلۇق ئىكەنلىكىمىز، يەنى بىز چەكسىز بىر نېمىمىز يوق. ئۇندىن كېيىن ئۆزىمىزنىڭكى كەمچىلىكلىرىمىزنىڭمۇ، ئاجىزلىقلىرىمىزنىڭ بارلىقى. ئۇندىن باشقا تېخىمۇ كۈچلۈك بولغان بىر قۇدرەتكە، يەنى ئاللاھقا ئېھتىياجىمىزنىڭ بارلىقىنى بىلىشىمىز كېرەك. ئەگەر بۇلارنى ئۇنتۇساق، ئىنسان كەندىنى قايبەدەر. ئىنسان ئۆزىنى يوقىتىدۇ. ئاندىن كېيىن سورۇملۇلۇغىنى يېرىنە گەتىرەلمەس، ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى ئەمەلگە ئاشۇرالمايدۇ. ئىنسان ئاللاھنى ۋە ئۆزىنى ياخشى تونۇشى كېرەك، دەپتۇ. ئەمدى ئەسمائىل ھۈسنانىڭكى رولى نېمە دېسە، ئىنسانا ئاللاھنى تانىتماق. يەنى ئىنسانغا، يەنى بىزگە ئاللاھنى تونۇشتۇرىدۇ ئەسمائىل ھۈسنا. ئىنسانغا كەندىنى تانىتماق. يەنە ئىككىنچى بىر رولى ئىنسانغا ئۆزىنى تونۇشتۇرىدۇ. ئەمدى ئاللانى قانداق تونۇتىدۇ؟ ئاللا سونسۇز، چەكسىز. ئىنسان بولسا چەكلىك. ئاللا بولسا مۇتلەق، ئىنسان بولسا ئۇ چەكلەنگەن، مەلۇم نېمىسى بار، شۇ. مۇتلەقنىڭ قارشىسى شۇ. ئەشسىز ۋە بەنزەرسىز بىر يارىتىجى. ئاللا ئەمدى ھېچنېمە ئوخشىشى يوق بولغان، ھېچنېمىگە ئوخشىمايدىغان، ئوخشىشى يوق بولغان بىر ياراتقۇچى. ئەمدى ئىنسان بولسا ئېشى ۋە بەنزىرى ئولان يارىتىلغان. يەنى ئىنسان باشقىلار بىزگە ئوخشاش بىر ئىنسان، بىزگە ئوخشايدۇ، ئۇلىمۇ يارىتىلغان. ئەمدى ئەسمائىل ھۈسنا قانداق قىلدى دېسە، ئەي ئىنسان، سەن تەڭرىدە دېيىلسىن، ئولامازسەن. سەن ئاللانى ياخشى تونۇغاندىن كېيىن، ئۆزىمىزنىمۇ ياخشى تونۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاخىرىدا كېلىدىغان، چىقىدىغان يەكۈنىمىز، ھەي ئىنسان، سەن تەڭرى ئەمەس، فىرئەۋنگە ئوخشاش تەڭرىنىڭكى، مەن تەڭرى دېمەيمىز. يەنى تەڭرى ئەمەسلىكىمىزنى بىلىمىز، تەڭرىنى، ئاللانى بىلىمىز. ئۇندىن كېيىن تەڭرى بولالمايدىغانلىقىمىز، ھەددىمىزنى بىلىمىز. يەنى ھەددىمىز ھەلەپ، ئېشىكىمىز سامان يېمەيدۇ دەيمىزغۇ. شۇنىڭغا ئوخشاش. İnsanın yolculuğu، ئىنساننىڭكى، ئىنساننىڭ سەپىرى، ئەزەلى، مازى، ئەبەدى. يەنى ئاللاھتىن ئاللاھقا توغرا، ئاللاھلا بىرلىكتە. بىز ئاللاھقا ئائىت، يەنە ئۇنىڭغا ئەنە قايتىمىز. بىرسى ئۆلۈپ كەتسە، ئوقۇيدىغان دۇئايىمىز بارغۇ، ئاللاھتىن كەلدۇق، ئاللاھقا قايتىمىز دېگەن. شۇنىڭغا ئوخشاش. Biz kulumuza şah damarından daha yakınız. ئاللانىڭكى ھەر زامان بىزنى ئېسىمىزدە تۇتۇشقا چىڭ بولغان، چىڭ تۇتۇشقا تېگىشلىك نەرسە، ئاللا ھەر زامان ماڭا يېقىن، ئۇزاق بىر ئاللا ئەمەس دېمەكچى. ئەمدى ئاللا ھەققىدە بىلگىمىز نەدىر؟ Allah'ı ne kadar tanıyoruz؟ يەنى سوئال بىر، ئاللا توغرىلىق بىزدە قانداق بىلىملەر بار، ئۇچۇرلار بار؟ ئاللاھنى قانچىلىك تونۇيمىز؟ ئاللاھنى قانچىلىك چۈشىنىمىز؟ ئىككىنچى بىر سوئال، بىر كىشى بىلمىدىگى، تانىمىدىغى، ئاڭلىمىدىغى بىر ئاللاھقا نەقەدەر ئىبادەت ئېدەبىلىر؟ بىر ئادەم ئۆزى بىلمەيدىغان، تونۇمايدىغان، چۈشەنمەيدىغان ئاللاغا قانچىلىك ئىبادەت قىلالايدۇ، قۇللۇق قىلالايدۇ؟ كىشى بىلمەيدىغى، تانىمايدىغى، ئاڭلىمايدىغى ئاللاغا ناسىل دۇئا ئېدەبىلىر؟ بىز بىلمىگەن، تونۇمىغان، چۈشەنمىگەن ئاللاغا قانداق دۇئا قىلىمىز، مەسىلەنچۇ؟ ئۇنى چۈشەنمىسەك. كىشى بىلمەيدىغى، تانىمايدىغى، ئاڭلىمايدىغى بىر ئاللاغا ناسىل ۋە نە دەرىجە قۇللۇق ئېدەبىلىر؟ ئۇندىن كېيىن بىر ئىنسان ئۆزى بىلمىگەن، چۈشەنمىگەن، تونۇمىغان ئاللاھقا قانداق ۋە قانچىلىك بەندىچىلىك قىلالايدۇ، قۇللۇق، ئىبادەت قىلالايدۇ دېمەكچى. ئىككى خىل سوئال. ئەمدى ئەسمائىل ھۇسنانىڭكى ئاللاھنى بىلىش، تونۇش، بىلىش ئۈچۈن ئاللاھ تەرىپىدىن ئىنسان ئىدراكىغا سۇنۇلغان بىر ئىمكان، بىر ئاغامچىغا ئوخشاش. ئاللا بىزگە ئۆزىنىڭ ئەسماسىنى، بىز مۇشۇ ئەسمالىرى ئارقىلىق ئاللاھقا دۇئا قىلىمىز، ئاللاھنى چۈشىنىمىز، ئاللاھنى بىلىمىز ئەمدى شۇ. ئەمدى ئاللا ئىنسان، ئاللا بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى، باياتىن دېدۇك، مەسىلەن، ئاللا سونسۇز، ئاللا چەكسىز، ئىنسان سونلۇق، چەكلىك. ئاللانىڭ ھېچقانداق نەرسىگە ئوخشىمايدۇ، ئىنسان ئوخشايدۇ. ئاللا مۇتلەق، بىز مۇتلەق ئەمەس. بۆيلە بىر ئىنسان، بۆيلە بىر ئاللاھى دىرېكت ئولاراق تانىياماز، ئاڭلىياماز. ئاڭلىمىنىڭ، تانىمىنىڭ يولى ئەسمائىل ھۇسنادۇر. يەنى بىز ئاللانى چۈشىنىش، بىلىش، تونۇش ئۈچۈن ئۇنىڭ بىردىنبىر يولى ئەسمائىل ھۇسنا. ئۇمۇ شۇ قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دېمەكچى. 13-نېمىگە كەپتىمىز؟ ئەمدى بىر قاراپ باقاي، كونترول قىلىپ باقاي. قېنى قېرىنداشلىرىمىز. مەن داۋام قىلىۋېرەي، تۈگىتىۋېتەي، بۇ جىق قالمىدى. ئۇنىڭدىن كېيىن ئەسما، يەنى كۆك ئانالىزى ئەسما، ۋەسىم، نىشان، ئالامەت، بۇنىڭكى يىلتىز مەنىسى، ئىسىم، يۈجەلىك، يۈكسەكلىك، سەسكىنلىك دېگەندەك بولدى. ئەسما دېگەن سۆزنىڭ نېمىسى ئىكەن؟ ئەشيانىڭ ئۈچ تۈر بارلىقى، خارىجىي بارلىقى، دىللەردىكى بارلىقى، زېھىنلەردىكى بارلىقى. يەنى بىر ئەشيانىڭ، شەيئىنىڭكى، نەرسىنىڭكى ئۈچ خىل مەۋجۇتلۇق نېمىسى دەپ شۇنى چۈشەندۈرۈپتۇ. بۇ بىراز بۇنى ئۆتۈپ كېتىلى. ئۈچىنچى سورۇ، ئۈچىنچى سوئال، ئاللا دېگەننىڭ ئەقلىگە نە كېلەر؟ مەسىلەن، بىز ئاللا دېسەك، ئاللا دېگەن ئادەمنىڭ ئەقلىگە نېمە كېلىدۇ؟ ئاللا دېگەننىڭ ئەقلىگە نە كەلمەسلىكى كېرەك؟ ئاللا دېگەن ۋاقىتتا بىز قانداق بىر ئاللا بىزنىڭ ئەقلىمىزگە كېلىشى كېرەك؟ بۇ سورۇنىڭ جاۋابىنى بىز ئەسمائىل ھۇسنادىن ئۆگىنىمىز، ئۇ جاۋاب بېرىدۇ دەپتۇ. ئۇندىن باشقا ئەسمالار، ۋاسىپلار، نىتەلىكلەر. ئەمدى ئاللانىڭكى سۈپىتى، ۋاسىپ، يەنى سۈپەت. نىتەلىكلىرى، خۇسۇسىيەتلىرى دېگەنگە ئوخشاش. بىلىنەن يولا چىقاراق ئۇنى تانىرىز. بىلىنەندىن. ئىشتە بۇلار ئەسمائىل ھۇسنالاردۇر. مۇكەممەل، ئەشسىز، بەنزەرسىز، مۇتلەق، ئاشقىنى مۇكەممەل، ھېچنېمىگە ئوخشىمايدۇ، تەڭداشسىز، مۇتلەق دېگەن مۇشۇلارنىڭ ھەممىسى، بۇمۇ بىر ئاللانىڭكى نېمىسى، ئەسماسى، ئىسىملىرى، سۈپەتلىرى. ئىنسان پەقەتلا تۇيغۇ يوللىرى ئارقىلىق ئىدراك ئەتكەن، ئىدراك قىلالىغان نەرسىلەر ئارقىلىق بىر بىلىم ساھىبى بولالايدۇ دەيدۇ. ئەمما بىز ھېلىقى بۇ تۇيغۇ، بەش تۇيغۇ ئەزالىرىمىز ئارقىلىق بىز ئاللانى كۆرۈپ، تۇتۇپ، سىلاپ، پۇراپ نەرسە قىلالمايمىز ئەمەسچۇ. شۇڭلاشقا بىز ئۇنى بىلەلمەيمىز. شۇڭا ئاللا بىزگە قۇرئانى كەرىمدە دەپ بېرىدۇ دېمەكچى. ئۇلار شۇ ئەسمالار. ھە، مۇشۇلارنى چۈشەندۈرۈپ، مەسىلەن، قۇرئاندا ئەسمائىل ھۇسنا، تاھا 8، تەۋھىد، ئىسرا 10، ئاراف 180، ھەشر 24، شۇلارنى چۈشەندۈرۈپتۇ، شۇ يەردىكى ئەسمالارنى. ئەسمانىڭ دېگىرى. ئىمام شافىئى دەيدۇكى، ئەسمائىل ھۇسنالار ئاللاھنىڭ شەرھىدۇر. ئاللانىڭ شەرھىسى. قۇرئان ئەسمانىڭ شەرھىدۇر. قۇرئان ئەسمانىڭ شەرھى، سۈننەت قۇرئاننىڭ شەرھىدۇر. ئۈممەتنى ئۆگەتتىكى بىلگى سۈننەتنىڭ شەرھىدۇر دەپ مانا دەپتۇ. ئەمدى ئاللا بارلىقىنىڭ ئەڭ شەرەپلىسى، ئەسمائى ھۇسنا ئەڭ شەرەپلىنىڭ سۈپەتلىرى. ئاللا بارلىق مەۋجۇداتلارنىڭ ئەڭ شەرەپلىكى، ئەسمائى ھۇسنا، ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى بولسا ئەڭ شەرەپلىك بولغان ئاللانىڭكى سۈپەتلىرى دەيدۇ. ئىنسان ئاللانى ۋە سۈپەتلىرىنى بىلىش ئۈچۈن ئاللاھى ۋە سۈپەتلىرىنى بىلمەك ئەڭ دېيەرلىك بىر ئەيلەمدۇر. ئاللانىڭ سۈپەتلىرىنى، ئىسىملىرىنى بىلىش ئەڭ ياخشى بىر پائالىيەت دەپتۇ. ھەمدە ئاللاغا ياقلاشما ۋەسىلىسى. يەنى ئاللاغا يېقىنلىشىشنىڭكى ئۈچ خىل يولى بار. بىرسى ئىمان، ئىككىنچىسى سالىھ ئەمەل، ئۈچىنچىسى ئەسمائىل ھۇسنا. دېمەك، شۇ ئاللا ئەسمائىل ھۇسنالارنى ئۆگەنگەندىن كېيىن، ئۇنى ئوقۇساق، كۆرەن، ئىشىتەن، دوقۇنان، تادان، چۈشىنەن، ئۆرەنەن. ئوقۇيەن، ئاڭلىيەن. ھە، شۇ ئۆگەنسەك بىز تۇنجى ئەمىر ئوقۇ دەپتۇ. ئاللاھنىڭ ئىسمى بىلەن ئوقۇيمىز. شۇڭا بىز ئىسىم بىلەن ئوقۇيدىغان، ئۆگىنىدىغان شۇ ئاللا، ئەمدى قانداق ئاللا دېگەن چاغدا شۇ ئەسمائىل ھۇسنا، قۇرئاندىكى 99 ئەسماسىنى ئۆگىنىمىز دەپ. ئەمدى بۇ يەردە خۇلاسىلاپ، نەدەن ئەسمائىل ھۇسنا؟ نېمىشقا ئەسمائىل ھۇسنا دېگەن چاغدا، ئاللاھنى ئۆزىنىڭكى كالامىدىن، ئۆزىنىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمدىن بىلىش، تونۇش ۋە چۈشىنىش ئۈچۈن. ئىككىنچى، سەھىھ ۋە تەۋھىدىي بىر ئاللا تەسەۋۋۇرىنى ئىنشا ئەتمەك ئۈچۈن. يەنى سەھىھ دېگەن توغرا ۋە تەۋھىدىي، ئاللانى شېرىك قوشمىغان ھالەتتە بىر توغرا بولغان ئاللا تەسەۋۋۇرىنى ئىنشا قىلىش ئۈچۈن كاللىمىزدا. ئۈچىنچىسى، ئاللاھتىن باغымسىز بىر ھايات ئاللانىڭ بولمىدىغىنى تەلىم ئۈچۈن. يەنى ئاللاھسىز بىر ھاياتنى چۈشىنەلمەيمىز، ئەمدى بىز تەسەۋۋۇر قىلالمايمىز. قىلالمايدىغانلىقىمىز، ئاشۇنداق ئاللاھسىز ھېچقانداق بىر نەرسە بولمايدىغانلىقىنى چۈشىنىش ئۈچۈن، بىلىش ئۈچۈن. بەشىنچىسى، تۆتىنچىسى، ئاللاھنىڭ ئەسماسى بىلەن ئەخلاقلانماق. ئاللانىڭكى ئەسمالىرىنى ئۆگەنگەندىن كېيىن بىز، مەسىلەن، ئاللا بەك رەھىمچىل، رەھىمچان دېگەندىن كېيىن بىزمۇ شۇ بىراز رەھىمدىل بولۇشىنى چۈشىنىدىغان، ئويلايدىغان بولىمىز. شۇ ئەخلاقلانغان بولىمىز. بەشىنچىسى، خالىق ئىلە مەخلۇق ئارىسىدىكى ھۈۋىيەت پەرقىنى ئاڭلىماق ئۈچۈن. يەنى خالىق ياراتقۇچى بىلەن يارىتىلغۇچى. يەنى بىزنىڭكى ئوتتۇرىدىكى پەرقنى ياخشى بىلىش ئۈچۈن. ئۇندىن كېيىن ئالتىنچىسى، ئاللاھقا ياقلاشمايا بىر ۋەسىلە بولسۇن ئۈچۈن. يەنى ئۈچ دانە ۋەسىلە دېدۇق، ئاللاھقا نېمە قىلىش ئۈچۈن. بىرىنچىسى ئىمان، ئىككىنچىسى سالىھ ئەمەل، ئۈچىنچىسى ئەسمائىل ھۇسنا. يەتتىنچىسى، ئاللاھنى، ئاللاھقا لايىق بولغان، ئاللاھقا مۇناسىپ بولغان سۈپىتى بىلەن چۈشىنىش، بىلىش، تونۇش. ئۇنىڭغا، ئۇنىڭ سۈپىتىگە، ئاللا ئۆزى تونۇتقان سۈپەتكە چۈشمەيدىغان نەرسىلەرنى رەت قىلىش ئۈچۈن. سەككىزىنچىسى، يەنى ئىنكار قىلىش ئۈچۈن. ئاللاھنى öğrettiği gibi zikredip iç huzuru duymak ئۈچۈن. يەنى ئاللاھنى بىز ئاللا ئۆزى ئۆگەتكىنى بويىچە چۈشىنىش، تونۇش ئۈچۈن، بىلىش ئۈچۈن. توققۇزىنچىسى، دۇئا ۋە ئىبادەتلەرنىڭ قابۇلە ياقىن olması ئۈچۈن. چۈنكى بىز توغرا بىر ئاللا تەسەۋۋۇرى بولسا بىزدە، بىز ئىبادەتلىرىمىزنىمۇ توغرا قىلالايمىز. دۇئا قىلغان چاغدىمۇ توغرا سۈپىتى بىلەن ئاللانىڭكى شۇنىڭغا ئىشىنىپ تۇرۇپ، شۇ بويىچە بىز نېمە قىلالايمىز؟ ئىبادىتىمىزنى، دۇئالىرىمىزنى ياخشى قىلالايمىز. Esmanın eyleme dönüşmesi، ئاللانىڭ ئەسماسى بىلەن ئەخلاقلانماقتۇر، دەپتۇ. Esma insana yol gösteren bir rehber. ئەسما، قۇرئان كەرىمدىكى ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرى ئىنسانغا يول كۆرسىتىدىغان بىر يېتەكچى، رەھبەر. Ahlakın kaynağı Allah'tır. يەنى ئەخلاق دېگەننىڭكى مەنبەسى ئاللا. Esma insanda ahlaka dönüşmelidir. يەنى بىز 99 ئاللانىڭكى ئىسىم سۈپىتىنى ئۆگەنگەندىن كېيىن، ئۇنىڭ بىزدە بىر ئەخلاقىمىزدا بىر نېمىسى بولىدۇ، ئۇنىڭچۇ تەسىرى بولىدۇ. ئەخلاقىمىزغا ئۆزگىرىدۇ ئۇچۇ، ھەرىكىتىمىزگە دېمەكچى. İnsanda ahlaka dönüşmeyecekse esmayı bilmek kuru bir malumat olur، دەپتۇ. يەنى ئەگەر بىز ئۆگەنگەنلىرىمىز بىزنىڭ ئەخلاقىمىزدا، ئىش ھەرىكەتلىرىمىزدە ئىپادىلەنمىسە، ئۇ بىر قۇرۇق نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. ھېلىقى ھەدىستە دېيىلگەندەك، 99 ئەسمانى بىلگەن ئادەم جەننەتتە بولىدۇ دېگەن گەپ توغرا ئەمەس. ئۇنى يادلاش ئەمەس، مەسىلە ئۆزىمىز ئۆگىنىپ، ئۇنى ئىجرا قىلىشتا دېمەكچى. ئەمدى مۇشۇنچىلىك ئىكەن، ئەمدى ئەگەر بۇنى كۆرسىتىپ مەن چۈشەنگەن بولسام، تېخىمۇ ئەنىق چۈشەندۈرگەن بولسام ياخشى بولاتتى. لېكىن بۇ ھەممىسى تۈركچە يېزىلغان نەرسە. بۇنى مەن ئاشۇ كاتالوگنىمۇ پايلاشتىم. ئۇندىن كېيىن PDFلىرىنى ئۈچۈن. مۇشۇنىمۇ چىقىرىپ قويدۇم. ئەگەر مۇشۇنىمۇ چۈشۈرۈۋالىمەن دېسەڭلار، چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. Google Driveدىكى ئادرېسىنى بەردىم. شۇ يەردىن چۈشۈرۈۋالىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بۇنى بىز، مەسىلەن، ئەل-ۋەدۇد دېگەن بىر ئەسماسى، ئىلاھىي سەۋگى ئىكەن مەنىسى. ئىلاھىي ئىلگى، ئالاقە. يەنى سەۋگى، مۇھەببەت، ۋەدۇد. ۋەھىي ئىلە ئىنشا بولسا، تەسەۋۋۇر، ئەقىل، ئىدراك، شەخسىيەت، تەسەۋۋۇرىمىز، ئەقلىمىز، ئىدراكىمىز، ئۆزىمىزنىڭ شەخسىيىتى، كىملىك، شەخسىيىتى، ئەخلاقى شۇنىڭ بىلەن ئەخلاقلانسا، ئۇ كىشىنىڭ گۆنۈل قۇلىقى دۇيار، گۆنۈل كۆزى كۆرۈر، گۆنۈل دىلى قونۇشۇر دەيدۇ. ئۇندىن كېيىن ئاللا ئۇنىڭ ئىشىتەن قۇلىقى، ئىشىتىدىغان قۇلىقى، يۈرىدىغان ئايىقى، كۆرىدىغان كۆزى، تۇتقان قولى، قونۇشان دىلى دەيدۇ، يەنى گەپ قىلىدىغان تىلى بولىدۇ دەپتۇ. Allah'ın işte dediği yerden işitir، قۇلاق ئۇ چاغدا ئىشىت دېگەن يەردىن ئىشىتىدىغان، كۆر دېگەندە كۆرىدىغان، تۇت دېگەندە تۇتىدىغان بولىدۇ دەپتۇ. بوپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، ئەسمائىل ھۇسنانىڭكى پايدىسى بەك جىق، ئىشقىلىپ ھاياتىمىزنى ياخشى نېمە قىلىش ئۈچۈن قۇرئاندىكى ئەسمائىل ھۇسنانى ئۆگىنىش بەك مۇھىم، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا 47 مىنۇت بوپتۇ. بىز كېيىنكى دەرسلىرىمىزدە يەنە كۆرۈشىلى. ئەگەر مۇشۇ ئەسمائىل ھۇسنانى بىرلىكتە ئۆگىنىلى دېسەڭلار، مۇشۇ پاۋېرپوينت، مۇشۇ 30 نەچچە بەتلىك، ئاشۇنداق تۈركچە ھازىرلانغان كىتابنىڭكى جەۋھىرىنى چىقىرىپ، شۇنداق تام تەسۋىرلىرى بار. شۇنى بىرلىكتە شۇنداق تەرىقىدە ئۆگەنسەك بولىدۇ. ئىنشاللا مېنىڭمۇ خىيالىم، بۇرۇنمۇ دەرسلەردە دېگەن، مۇشۇ ئەسمائىل ھۇسنا دېگەن مۇشۇ تەپسىر، مۇشۇ كىتابنى، ئاللانىڭ 99 ئىسمىنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، پۈتكۈل ئۇيغۇر قېرىنداشلارغا يېيىشنى ئاساسلىق چوڭ غايىلىرىمدىن بىرسى دەپ بىلىمەن. ھەتتا باشقا دوستلىرىمغىمۇ مەن ۋەسىيەت قىلىپ قويدۇم. ئەگەر مەن ئۆلۈپ كېتىپ قالسام، مۇشۇ خىزمەتنى قىلىشنى قەتئىي ئۇنتۇپ قالمىساڭلار دەپ بۇرادەرلىرىمگە دېدىم. ئىنشائاللا، سىلەرمۇ نېمە ئۈچۈن بۇنداق تېپىشەكلەيدىغانلىقىمىزنى، ئاللانىڭكى ئىسىملىرىنى، ئاللانى توغرا تونۇش ئۈچۈن، بىلىش ئۈچۈن، چۈشىنىش ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى 99 ئەسماسىنى ياخشى ئۆگىنىشىمىزنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى تەكىتلىدۇق، چۈشەندۈردۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، ئەگەر ئۇ كىتابلارنى ئېلىپ ئوقۇيمەن دېسەڭلار، ئامازوندا بار. ئۇيغۇرچە يېزىلغان كىتابلارمۇ بار. قۇرئاندىكى ئەسمالىرىنى ئۆگىنىمەن دېسەڭلار، قىلىنغان دەرسلەر بار، مەسىلەن، تۈركچە. ئاشۇ دەرسلەرنى تىڭشىساڭلار، ھېلىقىدەك كاتالوگلارنى كۆرسەڭلار، ۋاقتىڭلار چىقارساڭلار، سىلى بىزنى ياراتقان ئاللاھ ئۈچۈن، ئاللانى تونۇش ئۈچۈن، ئاللانى توغرا تونۇساق، ئۇندىن كېيىن توغرا ياخشى ئىبادەتلەرنى قىلالايمىز دېمەكچى. سىلىگىمۇ، باشقىلارغىمۇ پايدىسى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنى دېمەكچى، ئاللانىڭ ئۆزىگە ئامانەت، قەدىرلىك قېرىنداشلىرىم. خوش، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئىستانبۇلدىن ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىڭلاردىن سالام. شۇ كىتابنى بىر قېتىم كۆرسىتىۋېتەي. ئاللانىڭكى گۈزەل ئىسىملىرى، مۇھەممەد يۈسۈپ ھاجىپ يازغان. ئۇنىڭدىن باشقا، يەنە بۇ ئەسما دۇئالار، ئاللاھنىڭكى 99 گۈزەل ئىسمى. ئۇنىڭدىن كېيىن قۇرئانغا كۆرە، قۇرئانغا كۆرە ئەسمائى ھۇسنا دېگەن مانا كىتابلار. مۇشۇلارنى ئۇنتۇپ قالماڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئېلىپ ئوقۇڭلار، تىڭشاڭلار، يېيىڭلار. شۇنى دېمەكچى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.